سنڌ صوبي جي سرڪاري ملازمن لاء اهم خبر. سنڌ ڪابينا فوت ٿيل سرڪاري ملازمن جي ٻارن کي نوڪري ڏيڻ لاء ڊزيز ڪوٽا جي منظوري ڏئي ڇڏي. ڊزيز ڪوٽا تحت فوت ٿي ويل سرڪاري ملازمن جو ٻار ننڍي عمر جو آهي ته لاڳاپيل اداري کي آگاهه ڪرڻو پوندو ۽ اهو ٻار جيئن 18 سالن جو ٿيندو ته ٽن مهينن اندر ڊزيز ڪوٽا تحت نوڪري لاء درخواست ڏيندو. ٻي اهم خبر ته وفات ڪري ويل غير شادي شده سرڪاري ملازمن جو ڀاء ۽ ڀيڻ ڊزيز ڪوٽا لاء اهل قرار. سيپٽمبر 2002 کان اڳ وفات ڪري ويل سرڪاري ملازم ڊزيز ڪوٽا ۾ شامل نه هوندا. فوت ٿيل سرڪاري ملازمن جي پوئرن جي مالي سهائتا لاء ڪميٽي به قائم. صوبائي وزير امتياز شيخ، ڄام خان شورو ۽ مرتضيٰ وهاب ڪميٽي ۾ شامل. ڪميٽي فوتي ملازمن جي پوئرن جي مالي سهائتا لاء جامع پيڪيج تجويز ڪندي. وڏي وزير سيد مراد علي شاهه سيڪريٽري فنانس کي هدايت ڪئي آهي ته اهڙو طريقيڪار جوڙيو وڃي جنهن ۾ لاڏاڻو ڪري ويل ملازم جي پگهار رٽائرمينٽ جي عمر تائين جاري رهي.